روچ یات، ہمک روچ نوک بنت تئی یات ہمل۔ ہمک روچ نوک بنت تئی یات ہمل۔ توئے مرچی، توئے باندات ہمل۔ دیوان ءِ شرپمندیں منی دوستاں، منی واجہاں، معززیں شرفداریں مہماناں، چہ دور آتکگیں واجہاں، کھلاڑیاں، لیبیاں اور لیب ءِ دوست داروکیں ورناہاں۔ مرچیگیں اے کہ ٹورنامنٹ ات، ما ایشی ءَ کہ چارگا اتیں فائنل ءَ، ما وتی ماضی ءَ، وتی گوست ءِ زمانگ ءَ شتاں کہ ہمل ءَ گوشے گوست منی ماضی کشان کتا و منی چاگرد ءِ توکا پدا آورتا و منا داتا۔ ہو، من مبارک بات دیاں ظفر اکبر ءَ، وتی دوست ءَ، دانش جان ءَ، آئی ٹیم ءَ، آئی والنٹیئرز ءَ، آئی علاقہ ءِ دمگ ءِ مردمانی محبت ءَ، مہر ءَ، و اے وڑا ویل ڈسپلینڈ یک ٹورنامنٹ ءِ کنگ ءَ کہ من و پیسری میچ ءَ ادا نہ بوتگاں، بلے وہد وہد ءِ سرا اپڈیٹ چہ دانش ءَ زرتا، فوٹو دیستگاں، دگہ سنگتانی دپ ءَ اشکتا۔ من شمارا مبارکبادی دیاں۔ مرچی کہ اے ٹیم ءِ حوالہ ءَ، لیب ءِ حوالہ ءَ کہ من چارگا اتاں، منا پورا ہمل ءِ میسج منا پورا گیر آہگا ایں کہ ما ہمل مارا گونیں، اے اسپتال ءَ روگا ایں، آ اسپتال ءَ روگا ایں۔ برے برے ما انچش بیں کہ ما دل پرشتا بیں کہ بارے چی بی، کجام حالتا ہمل ءِ گوما چی بی، ڈاکٹر چی گوشاں۔ پدا اناگتا ڈاکٹر مارا وشبری ءَ دیاں کہ ہمل وش بوگا ایں، دروا بوگا ایں، روگا ایں، اسپتال ءَ چہ دراگا ایں۔ اے سجیں پروسیس ءَ منی چمانی دیما من گون بوتگاں، من دیستگاں، منا بلکہ منی لبز منی ہمراہداری مکناں۔ منی جذبات، من وتی چاگرد ءِ واسطہ، کم از کم اے واسطہ وشاں کہ ہمل ءَ یک شریں میسجے وتی چاگرد ءَ دات شت کہ کینسر ءِ گوما جنگ کنگی ایں، زندگی ءِ گوما جنگ کنگی ایں، مایوس بوگی نہ ایں، دل پروش بوگی نہ ایں۔ زندگی ءِ تہا اے جہل برزی وڑا روان باں، کدی مشکلات گیش باں، کدی کم باں۔ انچو کہ ما شما اے میچ ءَ چارگا اتیں کہ مئے ساچان سرالہ ءِ دوست باز زبردستیں وڑیا لیب کنگا اتاں۔ مئے ٹیم، ہمل ظفر جان ءِ ٹیم، اے دوئیں ٹیم مئے وتیگاں، تربت مئے وتیگیں، مند بہ بی، گوادر بہ بی، ہر جاگہ کہ مئے ورنا نشتگاں گوں اسپورٹس ءَ گوں ہمگرنچاں، آ مئیگاں۔ من سرپد باں کہ اے مرچیگیں ہار سرالہ، ساچان سرالہ ءِ نہ کٹگ نہ ایں، بلکہ آئی ءَ ہم کٹتا گوں۔ اے کٹگ ءِ توکا آئی ءِ حصہ ہم ہوار ایں کہ آئی ءِ لیبیاں باز جوانیں وڑیا، باز زبردستیں وڑیا لیب کتا۔ او ہمل ظفر ءِ ٹیم ءَ یک یادگارے مرچیگیں روچ ءِ واسطہ جوڑ کت۔ او یک میسجے، یک اچھے پیغامے دات تئی سوسائٹی ءِ واسطہ، تئی چاگرد ءِ واسطہ، تئی ورناہانی واسطہ کہ اوشتگی نہ ایں، روگی ایں، دیما جنزگی ایں، زندگی ءِ مقابلہ کنگی ایں۔ یک رندے پدا ما ظفر اکبر جان ترا، تئی ٹیم ءَ، گومازی ءَ، گومازی ءِ کر و کش ءِ، تمپ ءِ، پل آباد ءِ، ملانٹ ءِ، دازن ءِ، مند ءِ سجیں مخلوقات ءَ مبارکبادی دیاں۔ و منی واہگ ءَ داراں کہ اے وڑیں سرگرمی، اے وڑیں میچ، اے وڑیں پروگرام دیما برجاہ دارگ بنت۔ سلامت بات ئے، شمئے منت وار۔